100 ورد دقيقة مو تمام عاوزي أوي أكاونت كنياتي سجاز كنت أنا يا طبق معز كأكونت كبسوت زاري أكونت كنا أكونت كده لا أنا مسوت أكون إني يوم زجير خاطر جير خاطر تيك توك وسيدو إني هم زجير خا تعت بهذا اللي خلقوني ياتي باي عدمتني صنحي زيد حد النجار كنا جرك أنا أنا أنت إنه نيتورك أجيك وهابك خلوا مالتي أنت زيوت إخي أياريكني تردي خنده أنا سريني ناسومن اليوم أبدا على كل يوم أبز إيه نو سأب تسعة نايسومن أنتن تعرف ناسومن سومن سر لخمسة بس زيد زي كنديل زيد 9 4 لك كله أب 3 تنتهي كلهم عندي يريد نا يبقى 3 شيء خلي لو عسى كنت ويا خلت عسى قدر تمولي لك نحن صوت آخر يوم أنت زي ما لقيت خوين صباعي ما تفهمين ورجت هرادلم سمي عندنا كبيبال أكاونت رميوسدو ببيبال نو بقطة بانك አገናኝቸው አላውቅም ገባሽ አንደኛ እሱ ሁለተኛ ነገር ደግሞ አሁን የበዓል ነው መሰለኝ አዶኖ በጣም ኔትወርኩ እንትን አይደለም ጥሩ አይደለም አሁን ራሱ ስታር እና የኔ እንትን አካውንት ብላክ ነው የሚታየኝ አይታየኝም ኦኬ ያንቺን ብላክ ነው የሚታየኝ ታውቂያለሽ ምንም እና ኔትወርኩ ጥሩ አይደለም ዛሬ ብዙም አይደለም እና ሜቢ ዳስ ዋይ እንጂ እሱ ዲጆ እንዴት ተሽማጥጣለች ያው ይታይሻል እኮ ጋለሪሽ ላይ አንተ ሸርም ነው ከሸካዩ ፒክቸር ላይ እኮ ይታይሻል ጋለሪሽ ላይ ይታያል እዩ ግቢና እዩ ኦሞ ዜዶና አሞራ ብቻ ነው የሚታየኝ እንጂ አና አትታየኝም ተመዘግየው እኔ ራሱ አራታችሁ አያቸዋለሁ ሲዲ በቃ ደህና ዋል አራታችን ታይናለሽ ሶስት ቆነ ወይ ቤተወይ እንጆይ አርጉት እኔም ፋሚሊ ጋር ትንሽ እንጆይ ላርጎ ክሪስማስ ነው ሰላም ልበላችሁ ብዬሽ ኃይል በላችሁ ይመቻችሁ ባይ ማሬ ባይ ተጫወች በቃ አና እንዳትወጪ ጌም ትጫወታለች አሁን አረ ለታጠሽ ልትወጪ መከራከላሪ ሞልታ አንቺ 27 ላይ ጨልመሽ አና እንዳትወጪ አይ ኖ አረ ብሮ ባይዘው 27 ለጨለመቶ ላያት ነራ ካው ግን بخالي جراتو زمها يا زيدو نوس ناي ማንም አይኮንኩ ናይ ዜዶ ፐርሰንት ደናነች ተጠፋፋን እኮ አናይ ተጠፋፋን ያ we used to enjoy it ተጠፋፋን በቃ ሃይ በይልኝ ዜዶዬ ይመችሽ አሞራውዬ በቃ ሸኔነት ኦኬ ጋይስ ባይ ኦኬ የኔነት انت هون زي دكلك شاحجي يشيفوا لكم دي انا يشيفك يخلق زياد خليش تقيل قالكم تقرا يدريو انت تبرو سخاب توصل لك اتفلتم ببهمز بقولني قال يتفلتي يفلط بانو ግን ومو سكو لك على قطير امو انا فرات قبرني قال اتا ما اسلام دس يلها لو بروشي صافلي اسوا አረዴ ልቦት ነው ታሪፍ ሻይ ደግሞ አፍላ ሻይ አፍላስ ከዛ አይ ማቡና መታፈው ሰኝ ኮኔ የመጣሁት ማታፈው ኮኔና ሩጣባ ያና ፍላ ምን ሆነሽ አርጌ ያው እና ቤታ ተባልተው ወጡ ምን አገኙ ታንጎን ባደ ይደረደኝ ታንጎን ቤታዬ ቡና ያፍላት ነበር 3 ቀሚስ አድርገው ነበር ቤታዬ በቃ አሪፍ ሙድ ነበረች ያየው ቡና አፍልታ ምናምን እየመረቀች ነበረች ለሄለን እህቴ መከታይ ያለች ለሄለን ከዛ ዲቦራ በቃ ልወጣ ነኝ ብላ ወጣች አረ ቆይ ብትባል ወጣች ሄደች ከዛ ሌላ ሰው ሰንበል ይሄ እኮ መልተዋል የ6000 ይሻለኛል ቆይ አንዴ ታርጌት አርግልሽ የኔ እናት አንቺ ነሽ ሰው ያለሽኝ ማንም ሰው የለኝም ለጌምሽ መጣለው ብለሽ ጉድ አረግሸኛል ነይ የኔ እናት ነይ ልሙላልሽ የ6000 ሙዩ ጥናሕከ እንትን ገብረና انت لو مع انت حلمسي
بقطر كو يوزدك إذا هلا ولادتي حماق حلم حليمة حماق يكون زي سكف نا مشت دينا أنت حز قطري حزن دي بدك له هنا أجا مشت حدث أنت هذا خاجر تحمل نجرك زيدو زيد صار فيديو ساعة تيك تاك بوستيله هذا سوق حلمها مفوت على البانون من تنزل اسمع ودك سلسة فلاوران يقولالش سلسة فلاور غير لا واحد اللي موليو حدا غير اللي كيت ملعه لمول اللقب عليه فلتو سنبلي كوي صوت مروالج يا 6 شوية تالج بنصارو اوكي كذا مش الحواتي بس انجي كازي مرت اشارقي لي يعني النات يهو قيريوالو كنزي يهو واي حدا تقرا حدا تيك تاكر مصيلو زي تيك تاك اريسيدو وي بس بقى ودو فوس قدس را خلال نهار اتاكم حجز مؤذرو تيك تاك كابا يوم مصيلو وا رس ما ودو فوس قدس سلام فري فيديو خفتي حفتي زيدي نشكر ويه دحنت زنبيت احنا اي اغزابير يمسكن أمر حوي إنكو عديب كان نبزق العزيا بزح زيز كاتا ثلاث حبني لكن صحيوات نايت فلتت بلد احنا فيديو خفت اللعب تياتخو كوغانا تقوب كلا قصة زيد شلازي نو منو يلير اوكي دحن هما وانا جي من قالن يا زيدو ها فيديو بخفتي وزر فري وا خفتي زيدي فلو ملس لي ولا سنب عنا نش تفرح زيدي تعمي خفتي ثانك يو زامبيتي سمعي نش دعت كمان ترينا له حجز اسمع له خدو انس ولا بمونغ يخدعت له وزر فري نو اسمع لها معاها الناس يلقسي نبعنا نش تفرح راح خلها هذه مسكلات ام كتوصي تماركو نيرنا انت اللي شري للكايمة خانبر جيم مسرح نيرنا نمسنو على زورو انا حاطين زدفس عشان يسمعون ولا تتاكم لهم كوكو شابك توصله وا شاب دا 30 يوصي 30 120 هرمي ها انا 120 ودو زرو 7 راح هرمي 120 تهرمي 120 هرمي با تشنا يسك ولادتي ولا انا حميم دخل لو 20 خوت انا حجي تشنا يسكرينا ها 20 امو حميم كل له حفتين ترد اللي بحال انا وشي ولا 10 ولا حموشه اللي وصي انا وي فداري هوي دحن كلمتك او عرفت ساعات كده ماري ان عند موتي حجي ابجيم يمسي هرس له زيد وي ايش هاي بلد